بصروا لك يدك همزة عينات حساس لا بونت لغة عون مسكي بحق مالتي تقرأينه تقرأ سايل إنه يرى إلا تبصروا تأسركوا إنه أقرأ بيتسو ناوشتي تأسرنا أقرأ نهالو ما يتراف سلام نايشانا لي تخاتلتها من أخم لحناتكم أنا سلام أملاخي مسكن ببناكم وسلامكم بزحت رفيا للي عميق أنكم لحناتكم أنا كزاوير مسكن سلامية ببناكم وسلامكم يزحل لينا والكوكوراتي نايشانا لي تخاتلتي بيت سيدي هون بيت سبسكرايب مقار بيت سوكنو بيت سودو مام بالمود ያው ላይክ ነገርኩም ዜቶኩም ኮሜንት ማለት እዩ ሎማ አንተ ግን በእውነት ዝነገር ማለት እዩ ብሸር ዋላ ተኾነስ ደስ ይሉለን ማለት እዩ ምክንያት ሎማ አንተ ዳሌክስ በመጀመሪያ ቢልሊ እክጀምር ማለት እዩ ትባህሊ በጣም ደስ ይብል ያው በጣም ማለት እዩ አጥምሎም ወንሆና ቤተሰብ አምሕዛል በጣም አነ በቃ ከዘወደቀ ነው الخزقላስ خمي بقى خمي هم ندعي عاقلي هم انك نقركم اي خيلي مالت بزي مكنان بزقطع معنا سو موداق متحات منامن اي فوتي كن نايلو ما انت نايلي بطعم يطعموا لا بزي مكنان مالتي بطعمي بتلي ቆንጆ ጎር ለሕዝላ ምናምን ነግነያት ማለት እዩና አም ሕዛል ግን ዝቆልዓ በጣም ሓደ እቲ መሕዘል ይኹን ትልዎ ባህና ብራያ አካባቢ ደሎ ይልብሃል ማለት ቤተሰብ ሓደት መደሎት መሕዘሉ ልክዓ ይኾን በጣም ይሰፍሕዋን ነው ማለት ቤተሰብ በጣም ይሰፍሕ ሓቂ ኣብ ደረታ ምናምና ያኒ ሙሉ ለበለት ገለሰ ለይኾነት በጣም ይሰፍሕዋን ነው አሙዛር እትገመድ ማለት ጾለታት ገመድ ለለ خلت جزئين عزرونه مالتي بيتس حنت جزئات زر تجمد حنت جزء زرخة مسا زرخة يا بق عز عمنا مجمرة شمخة دقم خامس جبرخة طوخة تأتيها مالتي طوخة عفتل تأثر الجمد طوخة تأتي مالتي بيتسمنا همز مزار جلس أي خال أزر خام مسار جلس أي فكري مالتي أي كعلي مالتي بيتسمنا خلا دما نايت قول عجري ምንም ናብ ደጋ ይወጽይ ቤት አነ ደጋግመ ዝቢዶ በጣም ደጋግመ የርእዩና እግሩ በጭራሽ ናብ ደጋ አያውጾ ይበቃ በእውነት ደጋግመ የርእዩ ግን አነ ለይትረዳን ነገር ንምንታይ እግሩ ናውሽጥስ ንምንታይ አስሮ ነው ለምፍላጥውን ያው ከቢድ ቤተሰብ እንደ ላይ ተፈልጦንጋ ከቢድ ግን እንሐዝል ከለና እትግሪ አውጽና እትገመድ እትሉዞር ለገመድ تحت زي جريز قالع يلخون مالتي نايت قالع أجر دما بلعلي يخون مالتي تجمد بتحتي هون أتي نايت قالع أجر دما بلعلي يوعل مالتي يوزن عودجة بزي يوزن مالتي لو ما أنت جن بقى خزي كوز أنا والخنا تسبي هنا رجل أيوز أي بيتسو أجرو من ما يوز أنا هم يعملج أنا كنيركم أي خلي እናቲ ያው እትብቅድ ማሉ ዕልዑንቅ ለሉ ለላው ድሕራአት ሞርሱ እንሆለ እሱ ታይ በጣም ስለልሰፍሐይ ቤተሰብ በጣም ይልሰፍሐ እንዲያሙን ያው ተሕት ገብራቶ ምናምን ልል በጣም በተለይ ናይ ራያ ተሐዛዝላ ናይ ሐቂ ናይ አጋም አብላዕሊ እንሐዝሎ ቤተሰብ ብራያ ካግን ቆላ አትሕተብና እንሐዝሎ ማለት ይሆነት በጣም ማዕረግ ልንሆወለ ኣብ ተሕት ኮንተሎ በጣም ማዕረግ ነው ማለት ይዋላ ተድግፎ በነጻላ ምናምን ተድግፎ በጣም ማዕረግ ለለወይ ማለት ደስ ይሉ ለካ ብቻ ግን አምሕዛል ግዴታ ሰብ ካዳለክ ማለት ይልልየ ሰብ በጣም ይደልልካ ምክንያቱም ናይ መጀመሪያኻ በጣም ሆድ ስለልብል መሰበርኤን ልኻውን ያው ወይለለ ሰርች ገብርካለም ኩሉ ነገሩ سلس جبر خسلل الله هم وقت معرفي إلى تسفي جبر تدلو دما يقنسيو مالتي قنس على بالخي يا وقنس على ولا هم تقنسو تسفي جبر مالتي بتعم صفر واصل لأنه بتري تقول عجن هات أنسل الهون يدعمي كمال قللك خلي بونت بيت سبتعم صفحة هون دلو خبيديو مالتي بتحتون كشلخ خليو مالتينا بحقية بتحت بزبقونك ملقاك خلي
እና ካልኣይ ድማ ኣብ ናይ ኣሌክስ ክኸድ ማለት እዩ ናይ ኣሌክስ ያው ፅቡቅ ኣተሓጣጣ ፅቡቅ ግን እታ ማእገርለሉ ባዕለይሲ እንደፀገመንሽ ካብ ታሕቲ ክሪኦ በቃ ተሃንጤ ኣብ መጨረሻ እኮ ይረአዩሎ ግን እታ ማእገርለሉ ንምንታይ ዕጣቂ ቤተሰብ تعدقنه خلت عتاقي عدقومنهم مثلني أو قابي خوني يعني كوتاسي خوني تمدرتنا يلعلنا سألا قدتها زاف زاف للو زاف زاف لول قرات أكل حديات رخم تلوي كرتا حديات كل اللو مالتيو إتاو ما أقر قورونه عتاقي بيتسو سلالي تقوم قامة سلالي تسافي داني عتاقي مالتيو تتعاطقونه ياو بونت نزلاوي ولا ورجنا قد أمهنا مجرى شرعيو عتاق إلو بيتسا خلطو عتاق اليوم جزء أمه من بتشا يتردني جن حدا الفلت هو نجرتها ما أجرب منه عتاقها من خانة فلت مالتي بيتسا بونت زي ما أجر له نجر عتاقي ولي مفلاتون كبت سل الخانة دامي السو نزلا يخانة نزلا ويكتا ያው ነጸላ ናይ ሰበይቲ ነጸላ ይባሃል ናይ ሰብኣይ ለለ ኩታ ጋቢ ንብሎ ማለት ይባሕናና ጋቢ ኣይኾነ ቤተሰብ ማለት ጋቢ ኮንተሎ ሕድያት ከይኾነሲ ዛፍ ሕድያት ማለት ቆራጥ ዛፍ ለለዎ በቃ ዘፍ ልብል ክልል ነው ናይ ላዕሊ ኮንተሎ ማለት እና እዚ ግን በቃ خلቶ ዕጣቅ ይኹም ብለይ ፍላጥ ዕጣቅ ጎዝ አሞ خلቶ ታዩ ብቻ በቤተሰብ አይትረዳኒ ነው እታ ቪዲዮ ደጋግመ ሪያ ካመጨረሻውን ሪያ ብቻ ግን ክርዳና ይካሊ ሃሜ ምዃኑ ማለት ቤተሰብ እና በዘለጻ ደስ ይብል ያው ተባህሊ ሃምዝኩም ስለደማኹም አነ ደስ ይውልኒ ማለት ቤተሰብ እውነት ጣዕሚ ምልእፍስሲ ያው ጣዕማት ጣዕም ደስ ሃልቲ ደስ ይሉ ለካ ቤተሰብ ግን እታናይ ጉዳይ ዕጣቅ ግን እታና ጉዳይ መሕዘልና እታናይ ጉዳይ ዕጣቅ ኣይተረደትኒ ታብላዕለላ ኣብ ኣሌክስ ኣብ ልዕሎ ደርዋን ነሲ ታይ ምዃና ኣይተረደትኒ ማለት እዩ ጋይስዋ እና በስተረፈ ኣቃጻል ደማ ለምድኹም ካዝም ብላዕሊ ደምኹም ንሪአኩም ተስፋ ንገብር ማለት እዩ ወይ ዘሮ ልለውን እታ መሕዘል ኣስተኻኽል ሓዝልኺ ያው ኮርስ ወስድከ ምናምን ኣብ ካልኣይ ዙር ትመጽና እንግዲህ ተስፋ ንገብር ማለት እዩ በእውነት ሓቀይ ምክንያቱ ከመይ ዶ መስልኩም ሲ መሕዘል ሓቅ ድምንጋር ቃሪዶ ለመጀመሪያ ኻስ ብዙሕ ማዕልት እንትንኻኳሲ ለሓደ ገጽቶም መካገለ ቀጥሉስ ኣይ መጸልኻይ ማለት እዩ መሕዛል ትክልኳሲ أي مسألة خاي مالتنا أن اللي ቆንጆ بتعم دسلو لمانيوم دسلوني لما انتان بتعم دسلو الخا طعمات كله لا تعملهم مالتيو ان ذا استخاخلكم بخالي فيديو نصبيكم يولكم بيتسب ያው بحق مالتي كل ነገር بخالنا يكومنت انا كومنت بزح يصحفلهم እና خصكمون مصراف مزلاف ገለከ ይኾነ بسنة سرعات دس للكومنت صحفنا يعرم لخونه كومنت تنهم صبغي وحالتي مالتي بيتسبنا لما انت فيديونا هذا تمثل نورا بغصال فيديو سكالنا راخر سسناينا ولخو بزوك سناتكم يا مالتي كوراتاي الناس سسناي وصبغو تطعمو ممتعون ولخو بزك سناتكم باي باي كوراتاي